محبتن جي طويل ڪهاڻي ۾ جدائي جا قصا ڪيترا قديم آهن، درد جو اهو داستان پاڻ نه ٿا ڄاڻون دوستو. پاڻ ته چپن جي چانٺ تائين پهتل پيار جهڙي مرڪ جا داستان به لکي ناهيون سگهيا، پر پاڻ جڏهن به پڙهيو آهي ان ڳوڙهي کي پڙهيو آهي، جيڪو وڇوڙي جي واڙ جو پانڌيئڙو بڻجي اکين ۾ اٽڪي اٽڪي ڪري ٿو. اڄ ساري دنيا محبتن جي عالمي ڏينهن کي ملهائي پئي پر آئون سوچان ٿو ڇا محبتن کي صرف هڪ ڏينهن تائين محدود ڪري سگهجي ٿو؟ آئون سوچان ٿو جديد دور ۾ ڪو قديم عاشق بچيو به هوندو؟ اهو عاشق جنهن جي تصوراتي دنيا ۾ ڪنهن سيلفي جو ڪو تصور به ناهي، جنهن جي تمنا بس ايتري هجي ٿي، بقول ڀٽائي سرڪار جي، اکين ۾ ٿي ويهه، واري ڇپر ڍڪيان. اهو عشق جنهن ۾ خوابن جي ڪائنات آباد ٿيندي آهي، جنهن ۾ دردن هاڻي ديس جو رهاڪو ٿي رڃ ۽ اڃ قبول به آهي. دنيا جون چٿرون پنهنجي جاء تي، پر سانو نچڪي يار مناوڻ ڏي واري ڳالهه وانگر عشق جي اصرار تي نچبو آهي ۽ چئبو آهي، شال ديکي دم ڏيان. ۽ پوء عشق جي اڙانگهين راهن کي زهر پياڪ عاشق ئي پروڙي سگهندا آهن. ۽ پوء جڏهن به دلين جي ديس مٿان عشق جا ڪڪر ڇانو ڪندا آهن، تڏهن ماڻهو جو من محبتن جو معراج ماڻيندو آهي. پر اهو سڀ ڪجهه تڏهن ئي ممڪن ٿي سگهندو آهي، جڏهن اندر جي احساسن ۾ سچائي جي سونهن شامل هوندي آهي. جڏهن لاڙ جي لاريلن شامن جهڙا جذبا جيو جي جبروت تي جنم وٺندا آهن، ها تڏهن روپا جي رڻ ۾ رابيل ٽڙي پوندا آهن. ۽ ها تڏهن وڇوڙي جو واٽون هميشه لاء بند ٿي وينديون آهن.